صباح الخير يا جماعة، الصوت كده واضح يا أحمد؟ صوت حضرتك واضح يا دكتور. خلاص يلا نبتدي إن شاء الله. طيب هنحاول على مدار الساعة ونص أو ساعتين الجايين نتكلم عن الهايبرتنشن جايدلاينز. السكرين واضحة كمان؟ كله واضح يا دكتور. تمام. طيب احنا السورس بتاع المحاضره دي هو ثلاث حاجات، اخر جايد لاينز الامريكان اللي طلعت في 2017، واليوروبيان اللي طلعت في 2018، وكان في كومباريزون طلعت في 2020 ما بين الامريكان واليوروبيان جايد لاينز بالنسبه للهايبرتنشن. أول سكشن هيبقى definition, classification and epidemiology of hypertension. The relationship between blood pressure and cardiovascular and renal events is continuous. Epidemiological associations between blood pressure and cardiovascular risk extend from very low levels of blood pressure above 115. In practice, the cutoff blood pressure values are based on pragmatic combination of the risk association between blood pressure and the risk of cardiovascular disease and intervention benefit, lifestyle, and blood pressure medications. يعني العلاقة ما بين الـ blood pressure والـ cardiovascular و renal outcomes هي علاقة linear, علاقة continuous. كل ما الـ blood pressure بيزيد كل ما الـ events بتزيد. لما هنيجي نعالج الهايبرتنشن هنبص على حاجتين، الحاجه الاولانيه الريسك اللي هي الاسوسيشن ما بين البلاد بريشر والريسك اوف كارديوفاسكولار ديزيز، والبنفيت فروم ذا انترفنشن باي ذا دراجز ذات وي جيف ثرو ذا لايف ستايل اند ذا ميديكيشن. علشان كده ذا تيرم هايبرتنشن بنستخدمه for the blood pressures at or above a cutoff point where treatment اللي هو anti hypertensive medications is recommended. فاحنا هندفاين الهايبرتنشن عند الليفل اللي احنا المفروض نبدا نعالجه عنده. This is the history of the hypertension in 1911. في واحد اسمه ايبرهارد فرانك was the first to introduce the term essential hypertension. And this was a vague definition. Blood pressure measurement was recommended at this time for the insurance companies in the United States. In the 1913, Janeway report was the first one to give a relationship between the blood pressure elevation and the cardiovascular death. In 1928, in Mayo Clinic, this was the first time to introduce the term malignant hypertension, which is a syndrome of very high blood pressure, severe retinopathy, inadequate kidney function, which usually resulted in death within a year from stroke, heart failure, renal failure. This was a famous cardiologist in 1931 who said that the greatest danger to a man with high blood pressure lies in its discovery, because then some fool is certain to try and reduce it. يعني كانت المشكلة في إن إحنا نشخص البلاد بريشر إن هيجي واحد ينزل الضغط ويحاول يوطيه. In 1937, another cardiologist said that hypertension may be an important compensatory mechanism which should be not tampered with even where it's certain that we could control it. يعني مش المفروض إن إيه نعالجه. لحتى سنة 1949 في التكست بوك Diseases of the Heart كان in a patient with mild benign hypertension, والسربرايز كانت ان المايلد benign hypertension من 70 سنة بس كانت ضغط تحت ال 200 على 100. There is no indication for the use of hypotensive drugs. Continued observation is desirable. And conservative treatment consisting of reassurance, mild sedatives and weight reduction is indicated. الكلام ده حصل بقى لغاية the famous United States President Frank Roosevelt who represents a textbook case of untreated hypertension progressing to target organ failure and death from stroke. In the late 1950s,
This was the first introduction of an antihypertensive medication, which was a diuretic. In the 1960s, this was the first randomized controlled trial of antihypertensive drug therapies, established for the first time that treating at this time diastolic hypertension reduced the cardiovascular events such as stroke, heart failure, and improved mortality. And in the year 1977, this was the first GNC report, and it was a vague classification, and it was for the diastolic blood pressure. From 1980 to 1984, GNC2 and GNC3 reports were published, and still there was no classification system for the elevated blood pressure. This is the GNC4 report in 1988, and we can appreciate at this time, because most of the trials were for the diastolic blood pressure, the classification was mainly for diastolic blood pressure, not the systolic one. In 1993, it was the first randomized trial for the systolic blood pressure. And here we can find a new classification system for the systolic blood pressure, but it was a bit complex. And then we went through GNC6, GNC7 to come nowadays to these three classifications. Let's stop at this slide and appreciate. We have three classifications. We have the GNC7, which is a bit old now. We have the American College of Cardiology, the American guidelines in the year 2017. And the European... And the European guidelines in the year 2018. مع معلش اللي فاتح المايك ممكن يعمله ميوت. اوكي. طيب ايه الفرق ما بينهم؟ هم خلينا نقول ان هم كلهم متفقين ان النورمال بلاد بريشر اللي هو ده الامريكان نومينيشن از بيلو 120 اند بيلو 80 دايستوليك بلاد بريشر اند ذيس از ان ذا يوروبيان كول ذا اوبتيمال بلاد بريشر. So the optimal normal blood pressure is below 120 over 180, and they are all combined on this idea. The difference comes after this. From the blood pressure 120 over 129 and still diastolic less than 80, and from 130 to 139 and from 80 to 89, this was called in the GNC7 prehypertension. And the European still regarded it as a normal. From 120 to 129 and 80 over 84, this is normal. And 130, 139, 85, or 85 to 89, this is high normal. So this category in the GNC7 and the ESC was regarded as prehypertension or normal or high normal blood pressure. However, the American in 2017 named the category of 120 over 129 with diastolic less than 80, they named it as elevated blood pressure. And from 130 to 139 and diastolic 80 to 89 and or, it's a stage one hypertension. So according to the American guidelines, blood pressure of systolic above 130 and diastolic above 80 is actually hypertension, which is against all the previous classifications. Then from 140 to 160, it's stage one hypertension according to GNC and grade one according to the European. Above 160 or 100, it's stage two or grade two in the European. Above 180 over 110, it's grade three in the European. However, in the new classification of 2017 of the Americans was hypertension above 130 over 80. This is a stage one and stage two. There was no more classifications above 140 to above 90. This is stage two hypertension. So what is regarded as stage one in previous classification is actually stage two in the American guidelines. So let's go through why, where from the difference come from in these patients. These are three small trials. Targeting the patients with blood pressure 130 to 139 and diastolic less than 89. This is the category we
regarded as high normal or prehypertension in the previous guidelines, and what the American called the diagnosis of hypertension. The results showed that if you give treatment to this blood pressure using candesartan or ramipril as monotherapy, the events were reduced in these three trials, the TROPHY, the FARO, and the PREVENTION. And here comes the SPRINT trial in the year 2015. The rationale for the SPRINT trial was that observational studies have shown a progressive increase in the risk as the blood pressure rise above 115. As I said in the beginning, that the relationship is continuous and starts from a systolic blood pressure of 115. So whenever the blood pressure is elevated above 115, there is a risk of cardiovascular and renal events. But all this evidence was from randomized trials. So we need evidence for non-randomized. We need evidence from randomized controlled trials. So they took more than 9,000 patients without diabetes, and they were randomized to either systolic less than 120, and they called it the intensive arm, or a systolic less than 40, which is the standard arm. And this was the average blood pressure at 1 year. In the intensive was 121, and the standard was 134. Of course, the side effects were more in the intensive arm in the form of hypotension, syncope, electrolyte abnormalities, acute kidney injury, acute renal failure. And the results showed that there was a significant improvement in the intensive arm regarding the events, myocardial infarction, ACS, stroke, heart failure, and cardiovascular death. And also the all-cause mortality was significantly less in the intensive arm. From all these data, the American recommended that we should reduce the blood pressure whenever it's above 130, or to diagnose hypertension whenever it's above systolic 130 and diastolic 80. This data, epidemiological data, compared, this is comparing من شخص الضغط بناء على الأمريكان بال GNC 7. هنلاقي فيه substantial increase in the prevalence of hypertension, as we can see here. Small increase in the percentage of the US adults recommended for antihypertensive medication, and more intensive blood pressure lowering for many others taking antihypertensive medications. يعني إيه يعني؟ لقوا إن إحنا هنلاقي ناس كتير هنشخصهم بالهايبرتنشن، بس زيادة بسيطة قوي في الناس اللي هتحتاج إن إحنا نديهم antihypertensive medications. طيب الأوروبيان راشونال ليه بقى الأوروبيان بالرغم إن هم طلعوا in the year 2018 still adopted the policy of diagnosing hypertension when the systolic is more than 140 and the diastolic is more than 90. The first thing هم بدأوا ينتقدوا السبرنت ترايل. في كل الراندمايزد كنترول ترايلز بما فيهم السبرنت كنا البيز لاين بلاد بريشر اللي كانوا بيحاولوا يوطوه ده كانوا عيانين اون باك جراوند ثيرابي. يعني ايه يعني العيانين اللي كانوا انكلودد في الترايل دي كانوا عيانين هايبرتنسيف اساسا وكان ضغطهم مش كنترولد او هو بالرغم من الادويه بالمنظر ده. ف كانت النايف بيشنتس قليلين فبالتالي احنا ما عندناش داتا على النايف بيشنتس اللي هم ضغطهم 130 ل 139 او ضغطهم 80 ل 89 دول كانوا عيانين اوريدي على انتي هايبرتنسيف ميديكيشنز. حاجه ثانيه ان في ترايل اسمها الهوب 3 ترايل كان اونلي 22% اوف ذا بيشنتس عندهم باك جراوند انتي هايبرتنسيف تريتمنت فبالتالي دول العيانين اللي احنا بنقول عليهم اللي هم النايف وكانوا at intermediate cardiovascular risk. وفي العيانين دول لما جينا نعمل lowering للblood pressure that didn't reduce the major cardiovascular events when the baseline كانوا in the high normal range اللي هو above 130 over 80 but the risk was reduced لو blood pressure above 140. Another meta-analysis of 13 randomized controlled trials كانوا على حوالي 21,000 عيان في العيانين اللي عندهم low to moderate cardiovascular risk و untreated baseline blood pressure في ال high normal and normal range showed no effects of blood pressure lowering
on cardiovascular events. فبالتالي لو العيانين في الرينج اللي احنا بنتكلم عليه اللي هو فيه الدايليما اللي هو من 130 ل 139 ومن 80 ل 89 بس هم لو او مودريت كارديوفاسكولار ريسك ما كانش فيه بنفيت ان احنا نوطي ضغطهم. هاويفر في العيانين بقى الفيري هاي ريسك اللي عندهم هاي نورمال بلاد بريشر كان ده لو عالجناهم ده هيعمل لنا ريدكشن فور ذا ريسك اوف ذا ميجور كارديوفاسكولار ايفنتس. فبالتالي احنا عندنا اول حاجه الكونكلوجن ان الهاي نورمال بلاد بريشر اللي هو 130 ل 139 و80 ل 89 وعندهم low to moderate cardiovascular risk دول المفروض يبقوا indicated for lifestyle advice to prevent hypertension no drug treatment. والعيانين ال high normal بس عندهم cardiovascular disease very high risk especially coronary artery disease دول هيحتاجوا ان هم ياخدوا drug treatment. فده كده الconclusion بتاعنا انه ال relation زي ما قلنا بين ال blood pressure و cardiovascular events continuous وبتبدا من systolic blood pressure above ال 115 وال term hypertension هو اللي هنبدا ندي عنده medications. وعرفنا ال classification system وال argument اللي حصله ما بين ال American وال European guidelines for the diagnosis of hypertension. هل نعتبر 130 ل 139 و80 ل 89 ده pre hypertension or high normal ولا نعتبره ستيج 1؟ وعرفنا الراشونال بتوع الامريكانز والراشونال بتاع الاوروبيانز. فبناء على كده الامريكانز خلاص قلنا ان هم هيعتبروا above 130 over 80 ده ستيج 1 هايبرتنشن، اما الاوروبيان هيعتبروا ال 140 over 90 ستيج 1 هايبرتنشن. What about the epidemiology of hypertension؟ The overall prevalence of hypertension in adults it around 30 to 45%. Well, hypertension becomes progressively more common with advancing age with a prevalence of more than 60 in people aged أكتر من 60. فهو prevalence من 30 to 45 وبيزيد مع الage. ودي كانت interesting trial كانت بتوضح انه في خلال ال 40 سنة اللي فاتوا ان ال blood pressure elevation have shifted from the high income countries to the low income countries. كده احنا خلصنا السكشن الاولاني اللي هو الديفينيشن والكلاسيفيكيشن والابيديميولوجي اوف هايبرتنشن. نبدا نتكلم على السكشن الثاني اللي هو ال blood pressure measurements. علشان نقيس ال blood pressure measurement عندنا مكانين ممكن نقيس فيهم الضغط، ممكن نقيسه في العياده اللي هو الاوفيس blood pressure، وممكن نقيسه بره العياده ايا كان المكان اللي هو اوت اوف اوفيس بلاد بريشر. الاوفيس في منه نوعين، في منه الكونفشنال اللي هو الدكتور بيقيسه، وفي منه الان اتندد اللي هو الدكتور ما بيبقاش موجود علشان نحاول نقلل الوايت كوت ايفكت. الاوت اوف اوفيس بلاد بريشر في منه برضو نوعين، في الامبيولاتوري 24 اورز بلاد بريشر مونيتورنج وفي الهوم بلاد بريشر مونيتورنج. تعالى نتكلم على واحدة واحدة. أول حاجة نتكلم على الـ conventional office blood pressure monitoring. الـ European يعني described كل حاجة according إزاي نقيس الضغط في العيادة. أول حاجة الـ patient must be seated, must be comfortable, لازم تكون quiet environment. At least الكلام ده خمس دقايق قبل ما أبدأ القياس بتاعي. وأول مرة المفروض أخد ثلاثة blood pressure measurements بين كل واحدة واحدة من دقيقة لدقيقتين، وممكن أحتاج ل additional measurements only if the first two readings differ by أكتر than 10 millimeter. والضغط هنبقى recorded as the average of the last two blood pressure readings. Additional measurements دي ممكن نحتاجها في مين كمان؟ يبقى أول حاجة ال additional measurements دي ممكن نحتاجها لو أول قرايتين كان في فرق بينهم أكتر من 10 millimeter mercury. الاديشنال دي ممكن نحتاجها في العيانين اللي عندهم انستيبل بلاد بريشر بسبب الاريثميز، طبعا اشهر حاجه الاتريال فايبريليشن. في العيانين اللي المانوال اوسكالتاتري ميثودز شود بي يوزد از موست اوتوميتد ديفايسز هاف نوت بين فاليديتد في العيانين اي اف. طبعا العيانين الاي اف مش المفروض نستخدم لهم الديفايس ميجرمنتس المفروض او الاوتوميتد، المفروض نقيسهم بالميثودز الاوسكالتاتري القديمه بتاعتنا.
طبعا استخدم الستاندرد بلادر كاف اللي هي من 12 ل 13 سنتيمتر وايد و35 سنتيمتر لونج لاغلب العيانين، بس لازم لو عيان ثين او عيان لارج نجيب لهم الكاف على قدهم. الكاف المفروض تبقى at the level of the heart with the back and the arm supported to avoid muscle contraction and isometric exercise dependent increase in the blood pressure. When using the auscultatory methods هنستخدم الفيز 1 اللي هو الابيرنس والفيز 5 اللي هو sudden reduction or disappearance of cortical sounds to diagnose systolic and diastolic blood pressure respectively. ولازم نريكورد الهارت ريت ونستخدم البلس بالبيشن تو اكسكلود اريثميز از ا بارت اوف ميجرمنت اوف ذا بلاد بريشر. In the first visit, you have to measure the blood pressure in both arms to detect any possible differences in the arm. وهناخد الارم with the higher value as the reference. وهنعرف العيان ان مثلا لو الضغط في دراعه اليمين هو الاعلى هو ده اللي هيقيس منه بعد كده. A consistent and significant systolic blood pressure difference اكتر من 15 مليمتر مركري ده is يعني بيقول لنا ان العيان ده as an increased cardiovascular risk due to atheromatous vascular disease. غير ان احنا هنقيس الضغط في both arms هنقيس الضغط في بينهم على الاقل 3 دقائق at standing from a seated positions في كل العيانين in the first measurements عشان نexclude حاجه اسمها orthostatic hypotension. يبقى في اول مره كله هم نايمين وهم واقفين. في السبسيكوينت فيزيتس مش في كل العيانين، في الناس الكبار الاولدر، في الناس اللي عندهم دايابيتس، وفي الناس اللي احنا متوقعين ان ممكن يبقى عندهم orthostatic hypotension. طيب ايه الديفينيشن بتاع orthostatic hypotension؟ هو reduction في السيستوليك اكتر من 20 والدايستوليك اكتر من 10 في خلال 3 دقائق من standing and is associated with an increased risk of mortality and cardiovascular events. كده احنا خلصنا كل الريكومنديشنز بتاعت ان احنا نقيس البلاد بريشر في العياده اللي هو الكونفشنال الطريقه العاديه بتاعتنا. في طريقه ثانيه اللي هي الان اتندد اوفيس بلاد بريشر ميجرمنتس. دي بنستخدم فيها ماشينز اوتوميتد بتبقى بتقيس مالتيبل بلاد بريشر ريدنجز في الدكتور اوفيس تو امبروف الريبروديوسابيلتي بتاعت البلاد بريشر ميجرمنتس، ويكون العيان seated alone unobserved، فبالتالي بنحاول نإليمينيت أو نريديوس the white coat effect. ولقينا إن الـ blood pressure values are lower than those obtained by the conventional office and are similar to or sometimes even less than the ambulatory أو the home blood pressure monitoring. فلقينا الـ unattended ده أقل من الـ conventional فعلا. العلاقة ما بين الـ blood pressure الconventional والunattended في الأوفيس مش clear 100%، ولكن الإيفيدنس اللي موجود دلوقتي إن الconventional بيبقى أعلى بحوالي 5 ل 15 في systolic blood pressure عن الunattended. كمان البروجنوستيك فاليو بتاع الunattended office blood pressure measurements لسه مش مفيش data enough about it. فالconclusion بتاعنا في الguidelines it is recommended that the office blood pressure should be measured زي ما قلنا in both arms at least in the first visit a difference أكتر من 15 is suggestive of atheromatous disease and is associated with an increased cardiovascular risk. لو ال arm difference في blood pressure then it is recommended that all subsequent blood pressure هتبقى من الناحية اللي الضغط فيها كان أعلى. حاجة الأخيرة it is recommended that all hypertensive patients undergo pulse palpation at rest to determine heart rate and search for arrhythmias such as the atrial fibrillation. طيب احنا كده خلصنا الجزء الأولاني اللي هو الـ office blood pressure سواء كان conventional أو كان unattended. محتاجين نتكلم على الـ out of office blood pressure اللي هو بينقسم للامبيلاتوري والهوم بلاد بريشر مونيتورنج. عشان نعرف ايه اهميه الاوت اوف اوفيس بلاد بريشر مونيتورنج هنتكلم عن ثلاث مواضيع مهمه. حاجه اسمها الماسكد هايبرتنشن والوايت كوت هايبرتنشن والنكتورنال هايبرتنشن. هناخد الماسكد والوايت كوت هاند ان هاند. هنقارن بينهم في ايه؟ الديفينيشن بتاعهم، ايه البريفالنس بتاع الوايت كوت والماسكد هايبرتنشن، ايه الكارديوفاسكولار ريسك
بتاع الوايت كوت والماسكل هايبرتنشن. ازاي ندايجنوز الوايت كوت والماسكل هايبرتنشن؟ Should we treat white coat and muscular hypertension? وايه الجايدلاينز ريكومنديشن بتاعتنا في التو انتيتيز دول؟ اول حاجه نتكلم على الديفينيشن بتاع الوايت كوت وبتاع الماسكل هايبرتنشن. الترمز وايت كوت اند ماسكل هايبرتنشن كانوا اوريجينالي ديفايند فور بيبل وير نوت بينج تريتد فور هايبرتنشن. كنا بنستخدمهم في العيانين اللي مش ما عندهم مش بياخدوا علاج للهايبرتنشن. فكان الديفينيشن الستاندرد ان الوايت كوت هايبرتنشن ده untreated condition مش بياخد علاج, in which the blood pressure is elevated in the office but is normal when measured by the ambulatory or home blood pressure monitoring. فده عيان مش بياخد علاج, ضغطه عالي في العياده وضغطه normal بالambulatory او home blood pressure monitoring. المسكت hypertension still again untreated patients, the blood pressure is normal in the office but is elevated when measured by the ambulatory or home or both. العكس بتاعه, normal in the office و elevated في البيت أو بالambulatory. بدأنا ندخل definitions جديدة في العيانين اللي already على treatment for the hypertension, وقسمناهم ان احنا عندنا masked uncontrolled hypertension المتش, والwhite coat uncontrolled hypertension, والsustained uncontrolled hypertension. ايه الفرق بينهم؟ الماسكد ده نفس تعريف الماسكد هايبرتنشن العادي, اوفيس بلاد بريشر نورمال وهوم او امبلاتوري اليفيتد. طب ايه الفرق بينه وبين ده؟ ان الماسكد ان كنترولد هايبرتنشن ده عيان على انتي هايبرتنشن انتي هايبرتنسيف ميديكيشنز. فده عيان هايبرتنسيف بياخد ادويه البلاد بريشر لورنج, يجي لك في العياده ضغطه مظبوط وفي البيت ضغطه عالي, فده محتاج ان احنا نزود له ادويه الضغط بتاعته. الوايت كوت ده عيان بياخد ادويه هايبرتنشن, ضغطه في العياده uncontrolled, لكن لما بيروح البيت ضغطه بيبقى controlled, فاحنا محتاجين نظبط برضو الادويه بتاعته. في واحد بقى اللي هو العادي sustained uncontrolled hypertension, هو both office and home الاثنين uncontrolled, فده عيان uncontrolled hypertension سواء يو ميجرد في العياده او سواء يو ميجرد بالambulatory blood pressure monitor. بعد الديفينيشن نتكلم على البريفالنس بتاع الوايت كوت اند ماسكل هايبرتنشن. البريفالنس بتاع الوايت كوت حوالي 30-40% of people with elevated office blood pressure هيبقى عندهم وايت كوت هايبرتنشن. دي نسبه عاليه قوي, يعني من 30 ل 40, يعني من كل تقريبا 3 عيانين في العياده هتقيس لهم الضغط وهيطلع عالي, دول مش هيبقى عندهم اوريدي هايبرتنشن, دول جاست عندهم وايت كوت هايبرتنشن. وبرضه نسبة عالية 15% من الناس اللي هتقيس لهم بلاد بريشر في العيادة ويطلع نورمال, دول هيبقى عندهم ماسكد هايبرتنشن. طب امتى نسسبكت الوايت كوت وامتى نسسبكت الماسكد؟ احنا المفروض نكسبكت الاثنين, لما نكسبكت الوايت كوت لما يكون الاولدر ايج وفي الومن وفي النون سموكرز. اما الماسكد وي شود سسبكت في اليونجر, في الرجالة, في السموكرز, and those with higher levels of physical activity, high alcohol consumption, and anxiety and job stress. A significant white coat effect can be seen at all grades of hypertension, including resistance, but the prevalence of white coat hypertension is greatest in grade 1 hypertension. يعني ايه الجملة دي؟ ان احنا ممكن نلاقي موضوع الوايت كوت ده في كل الجريدز, يعني من العيان يبقى ضغطه في البيت 140 وعندي في العيادة 130, ضغطه في البيت 160 وعندي في العيادة 140, بس اعلى بريفالنس للوايت كوت ايفكت يبقى في الجريد 1 هايبرتنشن, اللي هو يبقى في العيادة ضغطه من 140 ل 160 ده غالي, ويبقى في البيت يبقى كنترولد. الماسكت هايبرتنشن برضو من ضمن الحاجات الاوبيزيتي, الديابيتس, الكرونيك كيدني ديزيز, الفاميلي هيستوري اوف هايبرتنشن, وكمان الهاي نورمال بلاد بريشر اللي هم الرينج 130 ل 139 و80 ل 89 are also associated with an increased prevalence of masked hypertension. بعد البريفالنس وبعد الديفينيشن نتكلم على الريسك. هل الوايت كوت والماسكت هايبرتنشن دول ليهم ريسك؟ لان ده هيقودنا لو هم ليهم يعني اسيدو كارديو فاسكول ايفنتس يبقى بالتالي هم محتاجين يتعالجوا. طيب تديل كابلان ماير كيرفز في عيانين حوالي 653 عيان عندهم وايت كوت هايبرتنشن,
وبينت انه ال الوايت كوت هايبرتنشن في في العيانين اللي هم ات لو كارديوفاسكولار ريسك ما بيبقاش لي از نوت اسوشيتد ويز ايفنتس, لكن في الناس الات هاي ريسك بيبقى اسوشيتد ويز كارديوفاسكولار ايفنتس. This is another comparison ما بين العيانين اللي عندهم normal blood pressure, white coat, masked, و sustained. We can appreciate that normotensive are the best. The white coat and masked have a higher risk of events, and of course the sustained has the highest risk for events. So patients with white coat hypertension and masked hypertension have higher risk of becoming patients with sustained hypertension. They are more likely to develop target organ damage, and they have higher risk of cardiovascular events as compared to the normotensives. So should we treat or should we not treat in patients with white coat and masked hypertension, and what does the guidelines say? Whether or not patients with white coat hypertension should receive antihypertensive drugs is still unresolved. Myanine white coat is still unresolved. Whether these blood pressure changes lead to cardiovascular protection has not been investigated thoroughly with adequately powered outcome studies. The impact of antihypertensive drug treatment on cardiovascular outcomes in people with masked has never been studied. عشان كده دي recommendations بتاعت European إنه for the white coat hypertension, it is recommended إن إحنا to implement lifestyle changes aimed at reducing the cardiovascular risk as well as regular follow-up periodic out-of-office blood pressure monitoring. يبقى أول حاجة في الوايت كوت إنه لازم نعمل له lifestyle modifications. طيب, a drug treatment has a very low evidence, a routine is class 3, and at best it's class 2B في العيانين اللي عندهم target organ damage أو at high or very high cardiovascular risk may be considered إن إحنا نديهم drug treatment. طيب بالنسبة للماسكت, again it's class 1 إن إحنا نعمل لهم lifestyle modifications in addition to regular follow-ups. لكن هنا it took a higher level of evidence class 2A إن إحنا نعالجهم الماسكت دول. Antihypertensive treatment should be considered to normalize the out-of-office based on the prognostic importance of out-of-office blood pressure elevation. Antihypertensive drug titration should be considered في العيانين الـ office is not controlled, اللي هو masked uncontrolled because of the high cardiovascular risk of these patients. طيب كده احنا خلصنا الـ white coat والـ masked, اتكلمنا على الـ definition والـ prevalence والـ cardiovascular risk بتاعهم, واتكلمنا how to diagnose, واتكلمنا to treat or not to treat. نتكلم على آخر entity مهمة في الـ office والـ out of office blood pressure measurement, اللي هي النوكتورنال هايبرتنشن. اول حاجه هنتكلم عن الانترودكشن اند وات از ذا نوكتورنال هايبرتنشن, وبعد كده هنتكلم على الكارديوفاسكولار ريسك, هاو تو ديتكت اند دياجنوز نوكتورنال هايبرتنشن, وهنتكلم على الديفلوبمنت بتاع الهوم بلاد بريشر مونيتورنج والتريتمنت بتاع هل نعالج النوكتورنال ولا لا. طيب الكومبوننتس بتاعت النوكتورنال هايبرتنشن ده العيانين الطبيعيين. في الهيلثي سبجكتس النايت بلاد بريشر ديكريزز باي 10% تو 20% اوف ذا داي تايم. فلما اثناء السليب او النايت تايم بيحصل ان البلاد بريشر بيديكريز باي 10 تو 20% اوف ذا نورمال, وده اللي بنسميه النورمال ديبر باترن, اللي هو ده نورمال ديبر, ده العادي بتاعنا كلنا. في abnormal patterns, أول حاجة في الوقت النوم الضغط بتاعه مش بيقل 10 to 20% ده بنسميه non-dipper, وفي العكس اللي هو وقت النوم ضغطه بيعلى عن الdaytime وده بنسميه الrisers, وفي اللي ضغطه بيقل more than 20% وده بنسميه الextreme dipper. فإحنا كده عندنا أربعة categories: the normal dippers, the blood pressure is reduced by 10 to 20% during the night time; the extreme dippers,
the blood pressure is reduced more than 20% during the nighttime. The non-dippers, the blood pressure is either not reduced or reduced less than 10%. And the risers, that the blood pressure is elevated at night more than the morning blood pressure. These are the factors that affect the dipping time and leads to non-dipping. The salt, excessive salt intake, the salt sensitivity, patients with congestive heart failure and with CKD, patients with diabetes, and patients with insomnia. Also, patients with obstructive sleep apnea and arousal REM sleep and nocturia. Type. دول even though بالرغم من ان العيانين اللي هم بالليل بيختلفوا ما بين extreme dippers وdippers ونون dippers ورايزرز in the morning they have very comparable morning blood pressure فدول ممكن يبقوا كلهم زي بعض بالنهار لكن بالليل بيختلفوا تماما ما فيش حاجه في المورنينج blood pressure should suspect the dipping status بالليل. So what is the definition of nocturnal hypertension? The nocturnal hypertension هي include مين؟ هي include the non-dippers اللي هم كانت ضغطهم مش بيقل بالليل من أقل من 10% وهي include كمان اللي ضغطهم بيعلى الرايزرز. والنايت تايم blood pressure هنحسبه ازاي؟ as the average of the nighttime blood pressures from going to bed to arising يعني هناخد average من الميجرمنتس بالليل هنقيسها بالامبلاتوري او بالهوم بلاد بريشر سيستم وان لازم يكون النمبر اكتر من 6 وهناخد النايت تايم سيستوليك بلاد بريشر ديبنج ستيتس دي هنحسبها ازاي 1 ماينس ذا افريج نايت تايم على الافريج داي تايم في 100 فالنايت على الداي ماينس 1 ملتبلاي باي 100 ده هيدينا الديبنج ستيتس بتاعتنا. طيب هل النوكتورنال هايبرتنشن ده اسوشيتد ويز كارديوفاسكولار ريسك ولا لا؟ دي كانت ترايل فور ذا انتريتد هايبرتنسيف بيشنتس لقينا ان الاكستريم ديبرز اللي هم بيديب اكتر من النورمال عندهم سايلنت ايفنتس والرايزرز عندهم مور انتركرينيال هامرج. خلينا نروح للترايل دي اللي هي انترستنج. دول قسموا العيانين الى ثلاثه كاتيجوريز. الكاتيجوري الاولانيه اللي هي النايت بلاد بريشر احنا عندنا تو انتيتيز لازم نفرق بينهم. النمبر او الرقم بتاع الضغط في النوم خلاص لو رجعنا للسلايد دي هو النورمال ات نايت تايم اقل من 120 على 70. فأول حاجة إن يكون ضغطه بالليل أقل من 120-70 this is an entity. النورما النقطة الثانية إنه يكون الديبنج ستيتس هل هي نورمال ولا لأ اللي هي blood pressure بي decrease 10-20% يعني إيه؟ يعني واحد ممكن يكون ضغطه بالليل أقل من 120 على 70 بس الديبنج بتاعه it's not it's he is a non-dipper or even a riser لأنه مثلا ضغطه بالنهار 100 على 70 مثلا فدول two entities. كمان نفرق ما بين انه لو واحد ضغطه بالليل مثلا اعلى من 120 على 70 وليكن 140 على 90 بس الديبنج ستيتس بتاعته نورمال ان ال 140 على 90 دي قلت اقل من 20% من المورنينج بلاد بريشر بتاعه. فاحنا عندنا two entities الفاليو بتاع النايت تايم بلاد بريشر والديبنج ستيتس. فقسموا العيانين لاربعه كاتيجوريز اللي عندهم نورمال نايت تايم بلاد بريشر ونورمال ديبنج ستيتس أو اللي عندهم normal nighttime blood pressure و abnormal dipping status أو اللي عندهم elevated nighttime blood pressure and still normal dipping status أو الاثنين abnormal. لقينا إن ال relation ك cardiovascular events related لل value بتاع nighttime blood pressure و and not to the dipping status. So if you have a normal nighttime blood pressure but you have an abnormal dipping status the risk of cardiovascular events and mortality is not high, but it's high whenever you have elevated nighttime blood pressure, whether or not it's associated with a normal dipping status or abnormal dipping status. How to detect nocturnal hypertension? يعني before the last guidelines كان الستاندرد هو الambulatory blood pressure monitoring. بس ريسنتلي في كذا هوم بلاد بريشر مونيتورنج سيستم
that proved success in this area. I will not go through it because it's it will be a waste of time. بس خليني أقول لكم إن مثلاً شركة أمرن عاملة الديفايس ده for the home blood pressure monitoring. وكان فيه في 2003 في حاجة اسمها trigger home blood pressure monitoring. وده هو التريجر. التريجر ده كان بيشوف ببلس اوكسيمتري في العيانين عندهم اوبستراكتيف سليب ابنيا لما الاكسجين ساتوريشن بيقل بيقيس البلاد بريشر فيشوف ان في فعلا في الاوبستراكتيف سليب ابنيا العيانين دول ضغطهم بيرتفع فبالتالي عيانين اوبستراكتيف سليب ابنيا لما نديهم سي باب هنظبط النكتورنال بلاد بريشر بتاعهم. وفي بقى الجديد اللي هو الريست او الويرابل بلاد بريشر بيتلبس على الريست بالمنظر ده. العلاج بتاع النوكتورنال هايبرتنشن هو essentially treatment of the cause. يعني ايه؟ يعني الاسباب النوكتورنال blood pressure لقوها زي ما قلناها في الاول خالص اللي بتعمل night time surge هي increased circulating volume, increased sympathetic activity, sleep disorders, established cardiovascular disease و target organ damage. فلو العيان كان عنده مثلا increased circulating volume وده اللي بيحصل مع salt sensitivity والaging والdiabetes he will benefit from diuretics. لو عنده increased sympathetic activity زي obstructive sleep apnea يبقى احنا ممكن زي ما شفنا في trigger blood pressure monitoring ان احنا نعالج obstructive sleep apnea دي نديله مثلا CPAP وهو نايم بالليل هيحسن النوكتورنال hypertension بتاعه. لو عنده insomnia نديله حاجات sedatives تخليه ينام كويس. ولو عنده نكتوريا بيصحى يخش الحمام كتير بالليل نحاول نحل المشكلة دي. كده يبقى احنا اتكلمنا على الاوفيس بلا بريشر مونيتورنج سواء كان كونفنشنال او ان اتندد وعرفنا ان ان اتندد ده بيبقى اقل من الكونفنشنال بس ستيل الداتا عن الاقل قد ايه مش افيلبل. واتكلمنا على الاوت اوف اوفيس عرفنا ان الاوت اوف اوفيس سواء امبولاتوري او هوم بلاد بريشر مونيتورنج هو لازمته للماسكد والوايت كوت والنوكتورنال هايبرتنشن. وعرفنا النورمال فاليوز سواء كانت الاوفيس بلاد بريشر ده دي اليوروبيان كلاسيفيكيشن اتفقنا الدايجنوز اوف هايبرتنشن اكتر من 140 على 90. وعرفنا الامبولاتوري بلاد بريشر دي الأرقام الـ day time 135 over 85 والـ night time 120 over 70 والـ 24 hour mean 130 over 80. و if we go to the American guidelines as we mentioned before إن هما دي الكاتيجوري اللي هما شخصوا فيها في كلينيك الهايبرتنشن اللي هي stage 1 above 130 over 80 ودي كانت equivalent لـ day time 130 over 80 فهنا الأرقام less عن اليوروبيان ونايت تايم 110 على 65 و24 اور 125 على 75 فارقام الامريكان اوف كورس اقل من ارقام الاوروبيان لان الدايجنوز بتاع الهايبرتنشن في الاوروبيان مختلف عنه في الامريكانز. ودي يو كان فايند طبعا الاهميات بتاعه الامبلاتوري بلاد بريشر مونيتورنج ان احنا هنشخص بيه الوايت كوت والماسكد هايبرتنشن وانه ليه بروجنوستيك ايفيدنس وان النايت تايم ريدنجز وفي ريل لايف سيتنجز وليه كمان prognostic phenotypes. disadvantages ان هو can be uncomfortable ان واحد يصحى كل شوية بالليل يقيس الضغط يتقاس له الضغط لما الجهاز يشتغل وانه expensive. ونفس الكلام بالنسبة للhome blood pressure انه cheap وavailable بس طبعا المفروض زمان كان less accurate عن الambulatory بس مع development بتاعت الماشينز الجديدة خلاص it's more and more accurate. These are the clinical indications بقى يعني بعد ما فهمنا كل الكلام ده these are the clinical indications for the home blood pressure monitoring or ambulatory blood pressure monitoring. أول حاجة conditions in which white coat hypertension is more common. إمتى الوايت كوت يبقى more common؟ الناس اللي عندهم grade 1 hypertension في الأوفيس زي ما قلنا في prevalence بتاعه أو الناس اللي عندهم market office blood pressure elevation من غير ما يكون عندهم target organ damage ده we should suspect برضو ان ده ممكن يكون white coat effect. الconditions بقى اللي نسuspect فيها الماسكد hypertension ان احنا نلاقي blood pressure في الاوفيس مش hypertensive بس high normal او نلاقي normal office blood pressure in the office بس نلاقي target organ damage او نلاقي عيانين at high total cardiovascular risk. في حاجة اسمها postural and postprandial hypotension.
مهم الامبولاتوري والهوم بلاد بريشر مونيتورنج في الريزيستنت هايبرتنشن وفي الهاي ريسك بيشنتس، ولما يكون في اكزاجيريتد بلاد بريشر ريسبونس تو اكسرسايز، لما يكون في كونسيدربل فاريابيليتي ان ذا اوفيس، لما يكون عيان على ميديكيشنز فور هايبرتنشن ويكون عنده سيمتومز ليها علاقه بالهايبرتنشن بس ضغطه في الاوفيس عندي مظبوط، فانا عايز اعرف هو ضغطه في البيت بيوطى ولا لا. وفي سبيسيفيك انديكيشنز للامبلاتوري علشان نعرف زي ما قلنا النوكتورنال والديبنج ستاتس في الناس اللي عندهم زي ما قلنا سليب ابنيا وسي كي دي ودايابيتس واوتونوميك ديسفانكشن. فالindications to measure the blood pressure at home or with ambulatory when you suspect white coat, when you suspect masked, when you evaluate resistant hypertension, when you have considerable variability في office blood pressure measurements, when you have symptoms of hypotension despite normal blood pressure in the office, and finally when you need to diagnose nocturnal hypertension and know the dipping status. This is the European guidelines. If you have optimal blood pressure less than 120 over 80, you have to repeat the measurements every 5 years. If you have normal 120 to 129, 80 to 84, repeated at 3 years interval. If you have a high normal, you have to consider at this time masked hypertension. You repeat annually, but at the same time, you need to do an out-of-office blood pressure monitoring. For patients with high blood pressure more than 140 over 90 deeds are hypertension. First of all, you need to confirm that it is hypertension, not white coat effect, with out-of-office blood pressure monitoring, and check the indications as mentioned in the previous slide. Let's go to the third section of the lecture, which is the clinical evaluation for hypertension. The goals, I will not go through it thoroughly, but we'll take ideas. What is the goal of the clinical evaluation في عيان عنده ضغط؟ أول حاجة إن احنا نعرف الجريدز، نحاول نكسكلود السكندري كوزز، هنعمل حاجات بالبيرسونال هيستوري والفيزيكال اكزامينيشن، ونشوف الايفيدنس اوف تارجت اورجان دامج، ولازم ناخد بالنا من الكونكومتنت ديزيزز علشان لو في حاجة هتتعارض مع الأدوية that we are going to prescribe. نبدأ بالبيرسونال هيستوري اند فيزيكال اكزام. لازم نشوف طبعا family history أو personal history of hypertension. لازم نشوف family history of associated risk factors. لازم نشوف حاجات ال lifestyle اللي هي the smoking, the diet, the alcohol consumption, the sedentary lifestyle. وفي حاجات بتبقى في العيين hypertensive لازم نسأل على erectile dysfunction. لازم نسأل على sleep history علشان نشوف nocturnal hypertension. ولازم نسأل على هل بالذات في الفيميلز على ال previous hypertension في pregnancy و preeclampsia. دول اللي هما history of risk factors. ندور على target organ damage. نسأل على symptoms في brain and eyes زي headache, vertigo, syncope, etc. حاجات في heart زي chest pain, shortness of breath, لو جاله MI أو عمل revascularization قبل كده. لو هو renal impairment نسأل على nocturia, polyuria, thirst. ونسأل على السيمبتومز بتاعت peripheral arterial disease زي cold extremities والcludication والpain free walking distance. محتاجين في الهيستوري نركز برضو على أسباب السكندري. When you have grade 2 or 3 hypertension في سن صغير. Also when you have urinary tract or renal disease. If the patient is taking any substance abuse that is known to elevate the blood pressure, of course, the corticosteroids and the nasal vasoconstrictors that are used as cold medications. If he has attacks that goes with pheochromocytoma. If he has symptoms that goes with hyperaldosteronism, such as diuretic provoked hypokalemia. Symptoms suggestive of thyroid or hyperparathyroidism. History of current pregnancy or the use of oral contraceptives and history of sleep apnea. Finally, we need to know if the patient is on antihypertensive drug treatment. In the physical examination, I will go in the same steps. The body habitus to detect the BMI and the obesity status. Signs of target organ damage. We should give him neurological examination. We should examine his fundus. We should do cardiac examination and carotid. We should examine the peripheral arterial pulsations.
and compare the blood pressure as mentioned in both arms at least once. We should look for secondary hypertension. For example, a skin inspection for the café au lait patches with neurofibromatosis and pheochromocytoma, kidney palpations to detect the polycystic kidney disease, look for murmurs for coarctation, aortic coarctation or renovascular hypertension, to detect the radiofemoral delay in cases of coarctation of the aorta, look for endocrinal disease like Cushing, acromegaly, or signs of thyroid disease. What is the laboratory investigations for patients with hypertension? This should be done for the patients for the first time to diagnose hypertension. You should do hemoglobin, fasting blood glucose, and hemoglobin A1C. So you are looking for the rest of the risk factors, total lipid profile, sodium and potassium to check for whatever endocrinal disease, and also when prescribing your antihypertensive medications. The uric acid, the kidney functions, and the glomerular filtration rate, liver tests, and urine analysis, and 12-lead ECGs. Also, you should screen for target organ damage with a 12-lead ECG, urinary albumin creatinine ratio, blood creatinine fundoscopy. And let's go to, without going through this, all these details, this is what the guidelines are saying. All hypertensive patients should do an 12-lead ECG. ECHO is not recommended for all patients. When we recommend ECHO when patients with hypertension, they have ECG abnormalities or signs or symptoms of LV dysfunction. And it may be considered when detection of LVH may influence the treatment decisions, and this is only class 2B recommendations. Regarding the blood vessels, you should examine and do ultrasound for the carotid arteries for patients with hypertension. It's class 1. To detect asymptomatic atherosclerotic plaques or carotid stenosis, لو انت لقيت vascular disease في مكان تاني, class 2B. And measurement of pulsed wave velocity will ankle brachial index, سواء for arterial stiffness, or to detect advanced peripheral arterial disease is only class 2B. So all the patients will do an ECG, some patients will do echo, and it's a very low recommendation to do the carotid examination, pulsed wave velocity, and ankle brachial index. All patients with hypertension, you should detect the kidney functions and the albumin creatinine ratio. Because if you have microalbuminuria or you have macroalbuminuria, you will consider ACE or ARBs. Renal ultrasound and Doppler should be considered في العينين اللي عندهم impaired renal function, albuminuria, علشان ندور على secondary hypertension, renal artery stenosis. كل العينين اللي عندهم grade 2 to 3 hypertension أو العينين اللي عندهم diabetes لازم يعملوا fundus examination class 1 وclass 2B في باقي العينين. في العينين بقى اللي عندهم neurological symptoms أو cognitive decline ممكن ندور ب MRI أو CT علشان نشوف brain infarction, microbleeds, and white matter lesions. بعد كده هنتكلم بسرعة على التريتمنت initiation والتريتمنت targets. احنا عندنا رقمين لازم نعرفهم. الرقم الأولاني when to start treatment. الرقم الثاني what is the target in each group of patients اللي أنا بدور اللي أنا عايز أوصل له. الجايدلاينز بتاعت 2013 قالت إنه الدراج تريتمنت دي مش نيو جايدلاينز ده الأولد جايدلاينز. الدراج تريتمنت از ريكومندد إن جريد 3 اللي هو كان أكتر من 180 على 110, جريد 2 اللي هو أكتر من 160 على 100, وجريد 1 اللي هو أكتر من 140 على 90 بس عندهم هاي أو فيري هاي كارديوفاسكولار ريسك. طيب a treatment can uncertain أو excluded في مين؟ في الجريد 1 اللي كان عندهم low أو moderate cardiovascular risk, الجريد 1 اللي كانوا elderly, الهاي normal blood pressure اللي هم الأمريكانز دلوقتي بيسموه stage 1 hypertension اللي هو اتكلمنا عنه كتير من 130 ل 139 ودايستوليك أكتر من 80. طب كان ليه في uncertainty in these categories؟ this uncertainty relates to the fact that low-risk patients with high normal blood pressure or grade 1 hypertension were rarely included in the randomized control trials.
older patients have invariably recruited patients with at least a grade 2 hypertension. في العيانين الكبار ما كانوش بيrecruited patients with grade 1 hypertension. طيب نخش على الايفيدنس اللي في الناس او الكاتيجوري اللي هم جريد 1 بس عندهم لو تو انترميديت كارديوفاسكولار ريسك. في ميتا اناليسيس احنا قلنا عليها انه في الجريد 1 مش اللو مش الهاي نورمال اللي هم اوريدي هايبرتنسيف لقينا ان هم شود ريدكشن ان ذا ميس اند مورتاليتي. وانذر ميتا اناليسيس الاولانيه دي كانت البيشنتس على الهايبرتنشن ميديكيشنز، لكن الثانيه ما كانوش على هايبرتنشن ميديكيشنز ولقينا برضو reduction in the MACE. ودي كانت الميتا اناليسيس اللي عملت القصه دي. فاحنا في النيو ايفيدنس في تو ميتا اناليسيس سواء العيانين كانوا على تريتمنت او لا وكانوا جريد 1 ولو تو انترميديت كارديوفاسكولار ريسك لقينا ان الميس بتقل. فنتيجه لكده لقينا ان الجريد 1 هايبرتنشن اللي ضغطهم اباف 140 على 90 هنعمل لهم لايف ستايل ادفايس و فور 3 تو 6 مانثس ولو مش كنترول هنديهم تريتمنت. طيب والجريد 1 هايبرتنشن طيب اللي هم ضغطهم اللي عندهم هاي ريسك لا دول هنديهم دراج تريتمنت دايركتلي. يبقى احنا زمان كان الجريد 1 اللي معاه هاي او فيري هاي كارديوفاسكولار ريسك ده كان بياخد ميديكيشنز على طول. ده ستيل نفس الريكومنديشنز في النيو جايد لاينز. اللي زاد في النيو جايد لاينز ان احنا كان عندنا جريد 1 اللي كان ما عندوش عنده لو او مودريت كارديوفاسكولار ريسك ده زمان ما كانش بياخد ميديكيشنز. دلوقتي احنا هنعمله لايف ستايل ادفايس فور 3 تو 6 مانث اند اف نوت كنترولد هنديه له انتي هايبرتنسيف ميديكيشن. Interventions ما نستناش فترة زي اللي عندهم low أو intermediate cardiovascular. طيب العيانين الالدرلي اللي عندهم grade 1 hypertension أول حاجة خلينا نشوف إيه هم الأولد، إيه الـ definition of old ده variables of trials. في ناس بتقول old أكتر من 65 أكتر من 70 أكتر من 80. In these guidelines we will consider the patients اللي أكتر من 65 دول old واللي أكتر من 80 دول very old. من غير ما نخش في ديتيلز كتيره خلينا نتفق انه في الفيت اولدر بيشنتس اللي هم سنهم اكتر من 80 سنه بلاد بريشر لوورنج اند لايف ستايل انترفينشن ار ريكومندد لما الضغط يبقى 160. ففي الالدرلي الفيت اللي اكتر من 80 سنه التارجت بتاعنا مش 140 فبالتالي الجريد 1 مش هنعلي. طيب البلاد بريشر ولايف ستايل ار ريكومندد فور اولدر فيت اكتر من 65 بس مش اكتر من 80 فور جريد 1. فبالتالي الاولد لو جريد 1 اكتر من 140 هنديهم تريتمنت. الفيري اولد اللي هم اكتر من 80 بس دي ار فيت هنديهم لما يكونوا جريد 2. برضو في الفريل اولدر بيشنتس اف توليريتد كلاس 2 بي ان انت توقف الدواء بس على الايدج is not recommended provided that the treatment is well tolerated. الثيرد كاتيجوري اللي هي الهاي نورمال بلاد بريشر احنا اتكلمنا في الديبيت بتاعها في الامريكان واليوروبيان في بدايه البرزنتيشن. ف ده الكونكلوجن اللي وصلوا له اليوروبيان في الجايد لاينز ان في الناس اللي عندهم هاي نورمال بلاد بريشر اللي هم مش معتبرينهم هايبرتنشن اللي هم ضغطهم 130 ل 139 ودايستوليك 85 ل 89 دول هتعمل لهم لايف ستايل ادفايس ده كلاس 1. وانك تديهم انتي هايبرتنسيف ميديكيشنز اونلي كلاس 2 بي ومش في اي حد لما يكون عندهم الكارديوفاسكولار ريسك از فيري هاي ديو تو استابليش ذا كارديوفاسكولار ديزيز سبيشال كورونري ارتري ديزيز. فهم ان كونكلوجن شايفين ان انت مش المفروض تعالج العيانين دول ويعني على احسن الفرص كلاس 2 بي لو كانوا فيري هاي ريسك especially لو الهاي فيري هاي ريسك ده كان كورونري ارتري ديزيز.
فده الكونكلوجن بتاع الاوروبيان بصوره ثانيه. الامريكان جايد لاينز بقى انا هتكلم بس على الستيج 1 هايبرتنشن اللي هي الاوروبيان قالوا مش هنديله ميديكيشنز الا لو كان فيري هاي ريسك ولو كان عنده كرون ارتري ديزيز وده كان كلاس 2 بي. هما الامريكان ستيج 1 اللي هو 130 139 و80 89 قالوا هنحسب لهم الريسك بتاعهم. لو الريسك بتاعهم كان اكتر من 10 اللي هو هاي قالوا ان احنا هنبدا التريتمنت كلاس 1. امريكان واليوروبيانز ان العيانين الهاي نورمال او الستيج 1 هايبرتنشن من وجهه نظر الامريكانز دول هياخدوا ادويه بس الاختلاف ما بينهم في الليفل اوف ريكومنديشن. الامريكانز شايفين انه اتس كلاس 1 انك تعالج العيانين دول، اليوروبيانز شايفين انه اتس كلاس 2 بي. ودي ال when to start the treatment. كل العيانين هنبدا لما يكون السيستوليك فوق ال 140 والدايستوليك فوق ال 90. اونلي العيانين اللي اكتر من 80 سنه الثريشولد بتاعي ان انا اعالج الهايبرتنشن هيبقى لما يكون السيستوليك فوق ال 160 والدايستوليك فوق ال 90. التريتمنت تارجتس في الجنرال بوبوليشن اقل من 140 سنين والالدرلي اقل من 140 ل 150 على 90 ده كانت الجايد لاينز القديمه. ولكن زي ما شفنا في السبرنت ترايل ان الانتنسيف كنترول ده كان معاه بيتر اوتكمز من غير ما ديتيلز دي. طيب فده الكونكلوجن بتاع اليوروبيان جايد لاينز. هما نزلنا بالتارجتس ان احنا هنخلي عايزين نخلي السيستوليك اقل من 130 بس مش اقل من 120 في اغلب العيانين، ونخلي الدايستوليك اقل من 80 بس مش اقل من 70. ليه؟ لان احنا لقينا زي يو شيبد ريليشن شيب كيرف ما بين البلاد بريشر والايفنتس. كل ما بنوطي البلاد بريشر الامور بتبقى احسن لغايه لما السيستوليك بيقل عن 120 والدايستوليك بيقل عن ال 70 بيبدا يحصل انكريز في الكارديوفاسكولار ايفنتس سبيشالي الكورونري ارتري ديزيز. فبالتالي كل ما نوطي الضغط يبقى احسن بس مش اقل من 120 على 70. ده في انهي عيانين؟ ده في العيانين اللي لغايه 65 سنه خلاص، سواء كانوا هايبرتنشن بس او معاه ديابيتس او معاه كورونري ارتري او معاه ستروك. اكسبت عيانين السي كي دي خلينا 130 ل 140 بس وستيل الدايستوليك من 70 ل 80. في التارجت بتاعنا هناك كان كل اللي فوق يعني لغايه 80 سنه بنبدا علاج من اول 140 وفوق ال 80 بنبدا من 160. التارجتس هنا من اول 65 سنه بقت لا من 130 ل 140. فتو كونكلود علشان ما يبقاش فيه لخبطه كتير، امتى تو ستارت انتي هايبرتنسيف تريتمنت؟ اول بيشنتس لما يكون السيستوليك اباف 140 والدايستوليك اباف 90. السيستوليك اباف 140 والدايستوليك اباف 90 ما عدا الفيري elderly اللي هم فوق 80 سنه، دول هنبدا لما يكونوا فوق ال 160 على 90. طب الهاي نورمال اللي هم 130 ل 139 و 80 ل 89 دول هنعالجهم ولا لا؟ كلاس 2 بي لو هاي ريسك اكوردنج للاوروبيان، وكلاس 1 لو كانوا اكوردنج للامريكان لو كانوا هاي ريسك. طب التارجت اللي انا عايز اوصل له لو العيان سنه اقل من 65 سنه وما عندوش سي كي دي يبقى السيستوليك اقل من 130 بس اكتر من 120 والدايستوليك اقل من 80 بس اعلى من 70. كل العيانين اللي فوق 65 سنه او تحت 65 سنه بس عندهم سي كي دي يبقى سيستوليك اقل من 100 اقل من 140 بس مش اقل من 130 والدايستوليك اقل من 80 بس مش اقل من 70. نتكلم بعد كده على التريتمنت بتاع الهايبرتنشن سكشن بتاع العلاج بتاع الهايبرتنشن. اول حاجه اللايف ستايل موديفيكيشنز، لازم يكون في طبعا الهيلث لايف ستايل موديفيكيشن ممكن تبريفنت او ديلي الانسد اوف هايبرتنشن وتمنع ان العيانين اللي عندهم تريديوس الكارديوفاسكولار ريسك
وتمنع الديفلوبمنت ان يجي لهم تارجت اورجان دامج. الايفكتيف لايف ستايل تشينجز مي ديلي اور بريفنت ذا نيد فور دراج ثيرابي فايتس فيري امبورتنت. طيب ايه هما بقى اللايف ستايل انترفنشنز؟ اول حاجه في كوزال ريليشن شيب ما بين الصوديوم او السولت والهايبرتنشن. لقينا ان الانتيك لما يبقى اكتر من 5 جرام صوديوم بير داي ده ليه بريسور ايفكت وبيزود البريفالنس اوف هايبرتنشن, وان الصوديوم ريستريكشن ده بيلي بلاد بريشر لورنج ايفكت, والبلاد بريشر لورنج ايفكت ده كان جريتر في البلاك والاولد والديابيتيك والسي كي دي. بس في حاجه انه هم لقوا برضو زي ما كل ما نوطي الضغط اكتر كل ما يبقى موضوع مور هارمفل, لقوا ان في برضو يو شيب ريليشن شيب ما بين السولت انتيك وما بين الهايبرتنشن. بمعنى انه السولت انتيك ريستريكشن بيقلل البلاد بريشر, بس لما بنعمل بقى سيفير سولت ريستريكشن في ناس بتوقف الملح خالص, ده بيبقى معاه اسوشييت ويذ ايفنتس لانه بيزود طبعا اورثوستاتيك هايبوتنشن وبيزود حاجات تانية كتير. فبالتالي علشان نافويد الجي كيرف فينومينا دي احنا محتاجين نعمل سولت ريستريكشن, بس برضو محتاج تاكد على العيان بتاعك انه ما يمنعش الملح خالص, يعني نقول له زي ما بنقول للاطفال حط ملح على الحله الكبيره. فاول ريكومنديشن از تو ريستريكت ذا سولت تو ليس ذان 5 جرام بير داي از ريكومندد, بس اجين نوت اكستريم سولت ريستريكشن. المودريشن اوف الكحول كونسامشن ذير از ا بوزيتيف ريليشن شيب, ومن اكتر حاجات البنج درينكينج هاف سترونج بريسور ايفكت. البنج درينكينج اللي هي كميات كبيره ان شورت تايم, فالمفروض تبقى اقل من 14 يونتس بير ويك فور مان اند اقل من 8 يونتس بير ويك فور وومن, وافويد البنج درينكينج اوف اول فيجرز. لازم انكريز الكونسامشن اوف فيجيتابلز فريش فروتس فيش نتس كل الهيلثي فود. البادي ويت كنترول اللي هو سواء الأوبيز أكتر من 30 كيلوغرام بير متر سكوير, الويست سيركمفرنس زي ما احنا عارفين ده ريسك فاكتور, كل الحاجات دي لما بنظبطها بتحسن البلاد بريشر وبتقلل كارديوفاسكولار ريسك. ريجولر ايروبيك اكسرسايز اتليست 30 دقيقه اوف مودريت دايناميك اكسرسايز 5 تو 7 دايز بير ويك, وستوب سموكينج اند سبورتيف كير اند ريفير تو سموكينج سيسيشن بروجرامز. نتكلم على دراج تريتمنت. احنا عندنا 5 ميجر دراج كلاسز, هنتكلم على راشونال والاستراتيجي والتريتمنت الجوريثم والكونترا انديكيشنز. Without details of the trials for each of the following drugs, احنا عندنا الخمسه دراج الرئيسيين هما الايس, الاربس, كالسيوم شان بلوكرز, الثيازايد والثيازايد لايك دايوريتكس والبيتا بلوكرز. بس طبعا البيتا بلوكرز مش محطوطه as a first line زي ما احنا هنشوف دلوقتي. علشان نعرف التريتمنت الجوريثم لازم نعرف الراشونال. Only 40% اللي عندهم هايبرتنشن are treated, من يعني لو من كل 2 عيانين واحد بس بيتعالج, ومن ال 40% اللي بيتعالجوا دول only 35 are controlled to a blood pressure اقل من 140 على 90. فاحنا شفت احنا نزلنا بالثريشولد لغايه اقل من 130 بس اكتر من 120. فبالتالي الكرنت تريتمنت ستراتيجي هاز فيلد. ليه هي هاز فيلد؟ علشان كذا سبب. اول حاجه الافكاسي بتاعت الفارماكولوجيكال ثيرابي نفسها, بس دي خلاص احنا عرفناها من الترايلز, الادويه مفيده وبتوطي الضغط. الفيزيشن او تريتمنت انرشيا اللي هي الدكتور لما بيوصف الدواء بعد كده مش بيعمل ستيب اب بالادويه. البيشنت ادهيرنس تو ذا تريتمنت والانسفيشنت يوز اوف كومبينيشن تريتمنت والcomplexity of the current treatment strategies. فعشان يواجهوا الحاجات دي أول حاجة هم عايزين نستخدم combination of drugs from the start, ونستخدم single pill combination, يعني بدل ما تدي العيان قرصين تدي له قرص واحد, بدل ما تدي له ثلاث أقراص تدي له قرص واحد. والحاجات دي فعلا زودت ال control of the blood pressure في trials. يبقى treatment algorithm احنا عايزين نستبعد الحاجات دي كلها. اول حاجه initial therapy قالوا ان احنا نبدا بدول combination. ليه؟ لان احنا 40% من العيانين اللي عندهم ضغط بيتعالجوا, و35% من اللي بيعالجوا are controlled تحت ال 140 على 90, وده تارجت اصلا القديم. التارجت الجديد لو حسبنا له ترايلز هيبقى اللي بيتعالجوا اقل كمان من 35%.
فكل العيانين اللي بيتشخصوا ضغط من الاول فكر في single pill combination from the start. ويا ريت الكومبينيشن بتاعتك تبقى ايس او ارب, لازم يكون فيهم واحد ومعاها كالسيوم شان بلوكر او دايوريتك. مين طيب في الستيج دي هنكونسيدر فيهم مونوثيرابي؟ في اللو جريد اللو ريسك جريد 1 هايبرتنشن اللي هو سيستوليك اقل من 150 او الفيري اولد. فكل العيانين معايا ده يعني الجريد 1 هايبرتنشن الهاي ريسك والانترميديت ريسك هنديله كومبينيشن ثيرابي. بعد كده جريد 2 جريد 3 هنديله كومبينيشن ثيرابي. طب الجريد 1 اللي عنده لو ريسك او الالدرلي اللي فوق ال 80 هم دول فقط اللي احنا هنديهم يعني مونوثيرابي فروم ذا ستارت. ستيب 2 هنحط الثلاثه بيلرز بتوع الهايبرتنشن بتوعنا في 1 بيل ايس او ارب مع كالسيوم شان بلوكر مع دايوريتكس. وفي ريزيستنت هايبرتنشن هنحط سبايرونولاكتون 25 ل 50 ملي جرام وانس ديلي او اذر دايوريتك او الفا بلوكر او بيتا بلوكر. Among all antihypertensive drugs, ACE, ARBs, beta blocker, calcium channel blockers, and diuretics have demonstrated effective reduction of blood pressure and cardiovascular events, and thus are indicated as based on antihypertensive treatment. Combination is recommended for most hypertensive patients. We prefer the combination should compromise them on a RAS blocker with a calcium channel blocker or diuretic. It is recommended that beta blocker are combined with any other major drugs. لما البيتا بلوكر مش هنحطها كفيرست لاين الا لو في indication زي post MI infarction زي post myocardial infarction زي heart failure زي heart rate control. It is recommended to initiate antihypertensive treatment with a two drug combination في single pill والexceptions اللي احنا قلناهم grade 1 اللي عنده low risk والفrail older patients. لو blood pressure not controlled on a two drug combinations هنحط التالت. It is recommended that if the blood pressure is not controlled with a three drug هنبدأ نحط سبيرونولاكتون أو أدوية تانية. Combination of two RAS blockers is class 3 ودي الكونترا indications بتاعت الأدوية. أكيد أنتوا عارفين side effects والcompelling والpossible contra indications. هنتكلم بعد كده على الresistance hypertension. The defined as when the recommended treatment strategy fails to lower the office systolic and diastolic أقل من 140 على 90 وده confirmed by ambulatory or home blood pressure monitoring. في العيانين كمان اتأكدنا من adherence to therapy فيهم. فالdefinition of resistant hypertension في ثلاثة entities. أول حاجة إن العيان adherent للأدوية بتاعته بياخد أدويته. تاني حاجة اتفقوا على كاتوف ان ضغطه بالرغم انه بياخد تلات ادوية استيل ضغطه فوق ال 140 على 90. تالت نقطة ان احنا جبنا المعلومات دي بالامبولاتوري او بالهوم بلا بريشر مونيتورينج ما اعتمدناش على الاوفيس ميجرمنت. وفي نيو دي بيبر اتنشرت السنة اللي فاتت عن الريزيستنت هايبرتنشن في نيو ديفينيشنز فور ذا ريزيستنت هايبرتنشن. في حاجة اسمها resistant hypertension, في حاجة اسمها refractory, في حاجة اسمها controlled refractory, وفي حاجة اسمها masked uncontrolled hypertension. خليني بس أتكلم على أول اتنين resistant والrefractory. الاتنين لو blood pressure not controlled زي ما اتفقنا أكتر 140-90 وambulatory مش بأوفيس. بس resistant على ثلاثة drugs منهم واحد diuretic. Refractory على five or more drugs. ال resistant hypertension ال prevalence بتاعه حوالي أقل من 10%. ال patient with resistant hypertension طبعا they are at a higher risk إنهم يجيلهم target organ damage و CKD و premature cardiovascular events. مهم جدا قبل ما نشخص ال resistant hypertension إن احنا نexclude الحاجات دي اللي هي ال poor adherence, ال white coat phenomena, ال poor blood pressure measurement technique, marked brachial artery calcification and clinical inertia. أول حاجة إن الـ poor adherence حوالي 50 يعني this is a very frequent cause إن إحنا نقول إن العيان ده عنده resistant hypertension هو بس مش بياخد الدواء. حاجة تانية إنه الـ white coat effect ودي علشان يعني العيان يكون عندي في العيادة ضغطه بيعلى بس هو في البيت ضغطه controlled فأنا أروح مشخصه بناءً على كده بـ
resistant hypertension وتغلبنا على الحكاية دي بأن definition of resistant hypertension بيعتمد على الهوم أو الambulatory blood pressure monitoring. بعد كده في حاجات related ليك أنت كدكتور زي poor technique إن إحنا بنستخدم cuffs that are too small related to the arm. الناس الكبار اللي عندهم heavily calcified arteries والclinical inertia إنك أنت بتدي inadequate doses أو irrational combinations of blood pressure monitoring. ودي أسباب resistant hypertension. في أسباب lifestyle زي obesity والexcessive alcohol والhigh sodium intake. وفي أدوية بتعلي بتعمل resistant hypertension زي anabolic steroids والكوكين. الobstructive sleep apnea اللي احنا خدناها في النocturnal hypertension. ولو انت عندك عين secondary hypertension ومعالجتش الكوز هيعمل لك resistant والadvanced target organ damage. فانت لما تعامل مع عيان انت تشك ان هو resistant hypertension اول حاجه فيها تاكسكلود السودو ريزيستنس وتاني حاجه انك تشوف الادرنس بتاع العيان. الادرنس بتاع العيان ازاي؟ انك اول حاجه في بره ده مش عندنا هم بيدوا البيلز بريسكرايبد بالنمبر بالظبط للعيانين فانك انت ممكن تشوف البريسكريبشن ريفيل وتشوف العدد البيلز اللي باقيه مع العيان. الحاجة التانية في طريقة تانية انك تجيب العيان عندك العيادة وتقيس له الضغط كل ربع ساعة لمدة 3 ساعات وده بعد ما يديله العلاج في وجود نيرس. لو الضغط ونزل على الدواء اللي انت بتقوله في العيادة ده معناها ان هو نون ادرنت بره العيادة. التريتمنت بتاع ريزيستنت هايبرتنشن احنا اتفقنا ان اول ستيب حطينا دايوريتك مع راس بلوكر وتاني ستيب زودنا كالسيوم شان بلوكر في الثيرد ستيب. بعد ما حطينا الثلاث ادويه دول الفورث ستيب بتاعتنا المفروض نحط سبيرونولاكتون اللي هو او انذر دايوريتك. الفيفث ستيب نحط بيتا بلوكر او الفا بلوكر. سيكس ستيب لو كنا حطينا بيتا بلوكر نحط الالفا بلوكر. والسيفنث ستيب ان احنا نحط الكلونيدين. اتفقنا اللي هو نوت كنترولد على الثلاث ادويه بما فيهم دايوريتك ده ريزيستنت. 5 أدوية ده اسمه refractory hypertension. في حاجة اسمها ال device based hypertension therapy بس دي كلها حاجات لسه under trial زي ال carotid bulb expansion زي ال baroreceptor stimulation زي ال carotid body modulation زي ال pacemaker mediated طبعا زي renal denervation زي ال median nerve stimulation وال AV fistula. اول حاجه الكاروتيد بالب اكسبانشن احنا بنحط الديفايس ده بنروح عند الكاروتيد بالب ويتنفخ فيه باستخدام القسطره والامبلان ده بينهانس السيجنال باي ذا بارو ريسبتور بادز والانكريز ذا بارو ريسبتور سيجنالينج ده هيؤدي الى سي ان اس يوطي الضغط بتاع العيان. هي تست طبعا على عدد قليل من العيانين وشود سكسس بس لسه محتاجه مور اند مور ترايلز. بعد كده الكاروتيد بودي موديوليشن. الكاروتيد بودي هو دوت ده عباره عن ماس اوف تيشو ات ذا كاروتيد بايفوركيشن وهو مهم في الاكتيفيتي بتاعته اسوشيتد ويز انكريز ذا سي ان اس اكتيفيتي ان هارت فيلير وهايبرتنشن وبيخشوا باستخدام الايفس ويحددوا مكانه ويعملوا ابليشن. الطريقه الثالثه هي الاي في فيستولا. كل دي حاجات اندر ترايل مش لسه سيتلد بترايلز. مهمه ان احنا نعمل اي في فيستولا اللي هي اكسترنال ايلياك اي في انستوموزس. مشكلتها بس السايد افكت بتاعتها المشهور اللي هو بيعمل فينس استينوزس. اهو المنظر بتاع الفينس استينوزس اللي حصل مع الاي في فيستولا. طبعا الرينال دينرفيشن الرينال فيشن احنا عارفين طبعا انها فشلت لغايه السمبلستي 3 ترايلز بس there are a lot of ongoing trials كلهم ترايلز صغيرين بس showed success ف still there is some hope in the renal denervation. الجايدلاينز بتقول ايه؟ كانت في 2013 كانت بتقول ان الديفايس ثيرابي كلاس 2A لما خلاص الدراج تريتمنت فشل ممكن نعمل حاجات زي رينال انرفيشن بارو ريسبتور ستيميليشن. في 2018 is not recommended for routine use unless in for routine use
unless in the context of clinical studies لأنه ما فيش لسه evidence بيقول الكلام ده وده based طبعا على simplicity بتاعت renal denervation. آخر حاجة هنتكلم عنها النهاردة هي secondary hypertension. Secondary hypertension هو hypertension due to an identifiable cause which may be treatable with an intervention specific to the cause. امتى نشك في secondary hypertension؟ نشك فيه لو عندنا severe أو resistant hypertension. لو عندنا acute rise over a previously stable period لو العيان سنه أقل من 30 سنة من غير family history ولو before puberty ولو في manifestations of a cause. أول حاجة في العيانين دول بالذات لازم تكونفيرم out of office وتحاول تاخد history وترول out the diet with drug related causes. الدراجز طبعا اللي بتعلي الضغط هي الانسيدز وسلكتيف كوكس انهيبيتورز الديكونجستنت بيلز والدايت بيلز والكوكين الاستيمولنتس الانتي ديبريسنتس والاورال كونتراسيبتيفز الكلوكوكورتيكويدز طبعا الاريتروبويتين والفي اي جي اف انهيبيتورز. تاني حاجه لازم تراجع مع العيان الدايت بتاعه، هل هو عنده سولت انتيك اكتر من 5 جرام بير داي، هل بياخد ليكوريس أكثر من 100 ميلي جرام، هل بيشرب الكحول كتير، هل البيشنت تاك اوبيز. تمام، بعد ما يو كونفيرم ذا بلاد بريشر، بعد ما خدت هيستوري، بعد ما اكسكلود الدراج والدايت، هتبدا تدور على كلينيكال كلوز. لو لقيت كلو فور ا سيرتن ديزيز فهتمشي وراه، لو ما لقيتش كلو هتبدا تفكر التفكير ده. لو هو البيشنت بتاعك تشايلد او ادوليسنت اللي هو سنه من 0 ل 18 هتفكر في رينال بارينكيمال ديزيز او كواركيتيشن اوف ذا اورت. لو هو من 19 ل 39 هتفكر برضه في رينال بارينكيمال ديزيز بس لازم تاكسكلود رينال ارتري ستينوزس بس في الحاله دي عشان اف ام دي. لو هو من 40 ل 64 هنبدا نفكر في الحاجات الاندوكراين زي الهايبر الدوستيرونيزم زي الاوبستراكتيف سليب ابنيز كوشنج في كروموسايتوما رينال بارينكيمال ديزيز. اكتر من 65 هتفكر في رينال ارتري ستينوزس بس في الحاله دي مش fibromuscular disease، لا في الحاله دي هتفكر في atherosclerosis و still renal parenchymal disease و thyroid disease. هنتكلم كده بسرعه على ال important causes of secondary hypertension. اول حاجه prevalence بتاعه كobstructive apnea من 5 ل 15. الهيستوري هتلاقي العيان بتاعك دايما الصبح لما بيقول لك انا ما بعرفش انام كويس، بيصحى عنده morning headache، بيبقى نايمان طول اليوم، واللي معاه بالليل في البيت هيقول لك انه بيشخر. ممكن نعرفها بالنكس كونفرنس والاوبيزيتي والبريفرال اديما والسكريننج بتاعها بالكويشنير وبالبولي سونوجرافي. البرايمري هايبر الدوستيرونيزم العيان بتاعك ممكن يبقى عنده بوليوريا وبوليديبسيا وعنده كونستيبيشن وفاتيج، والسكريننج بتاعه هتعمله البلازما الدوستيرون رينين وتشوف الالدوستيرون رينين ريشيو لو زادت. مهم جدا ان البرايمري الدوستيرونيزم هتلاقي البوتاسيوم قليل والصوديوم زايد والالدوستيرون رينين ريشيو زايده. خلينا يعني من غير ما نخش في ديتيلز بتاعت الالدوستيرونيزم، بعد كده رينال ارتري ستينوزس ده بيبقى عنده لو احنا بنفكر في حد كبير يبقى عنده اثيروسكليروزس دايابيتس سموكينج. بس من الحاجات المميزه قوي رينال ارتري ستينوزس هي ريكرنت فلاش بالمونري اديما، ونفكر لو في فايبروماسكولار ديزيز. تحاول تسمع بطن العيان تشوف فيه ابدومينال بروي ولا لا، تدور فور بريفر ارتيريال ديزيز لو هي اثيروسكليروزس. بنعمل السكريننج بسي تي او ام ار انجيوجرافي طبعا الرينال دوبلكس. اللابوراتوري هنلاقي هاي رينين هاي الدوستيرون وديكريزد بوتاسيوم، ده الريشيو دي بتفرقه عن البرايمري الدوستيرونيزم اللي كانت هاي الدوستيرون الالدوستيرون عالي والرينين قليل. رينال بارينكيمال ديزيز طبعا الحاجات اللي هي بتاعت الرينال ديزيزز، والسكريننج ازاي بالكرياتينين والالتراساوند على الكيدنز. كوشنج سيندروم طبعا الحاجات المميزه في الفيتشرز بتاعته ونشخصه بالديكساميتازون سبريشن تيست. فيوكروموسايتوما اهم حاجه انها بتيجي في ابيسودز اوف هايبرتنشن وباوندنج وبنشخصه بالبلازما ميتانيفرنس.
thyroid disease الهايبر هيبقى فيه palpitations weight loss والهايبو عندها weight gain الاثنين بيعملوا طبعا hypertension وبنسكرين بال TSH وال PT4 الكوركتيشن يكون فيه different blood pressure أكتر من 20 على 10 بين ال upper وال lower extremities ودي ال genetic causes بتاعت المونوجينيك disorders بتبقى من hypertension معقدة جدا اعتقد احنا we will stop here احنا اتكلمنا على الديفينيشن والكلاسيفيكيشن والابيديميولوجي بتاع الهايبرتنشن واتكلمنا على الدايجنوزز بتاعه ازاي وبعد كده شرحنا الامبورتنس بتاعت ازاي نقيس البلاد بريشر واتكلمنا على التريتمنت والتريتمنت ده يعني انكلودد وات از ذا ثريشولد اللي ابدا عنده الانتي هايبرتنسيف وات از ذا تارجت وعرفنا ايه الميديكيشنز اللي نديها وامتى نديها وعرفنا ان احنا نبدا بكومبينيشن مع دافمين وبعد كده نابجريد الكومبينيشنز بتاعتنا وخدنا ريزيستنت وخدنا سكند هايبر لو اي اسئله يا ريت يبعت لنا تمام so apparently ما فيش questions so thank you all كل اللي حضر معانا واشوفكم على خير and we have to end the presentation here شكرا حضرتك شكرا يا حضرتك